مند ءَ مہلوک ءِ جیڑہ ءُ جنجالانی گوش دارگ ءِ ہاترا جرگہ ءِ برجم دارگ بوتگ۔ بنشون ءِ ردا کیچ ءِ دمگ مند ءَ ایف سی بلوچستان ساؤتھ ءِ چیر دستی ءَ مہلوک ءِ جیڑہ ءُ جنجالانی بابت ءَ آئی جی ایف سی ساؤتھ میجر جنرل سرفراز علی ءِ سروکی ءَ جرگہ ءِ برجم دارگ بوتگ۔ جرگہ ءَ دمگ ءِ ایم پی اے لالا رشید دشتی، ڈی سی کیچ الیاس کبزئی ءُ بریگیڈیئر نوید ہم موجود بوتگ انت۔ دیوان ءَ دمگ ءِ کاروباری برادری، سیاسی گلانی نمائندہ ءُ ایدگہ سروکیں مردماں بہر زرتگ۔ دمگ ءِ جیڑہانی بابت ءَ آئی جی ایف سی ءَ تران کنان ءَ گوشتگ کہ آ درستیں جیڑہاں سرپدیں ءُ اے جیڑہانی ہلاس کنگ ءَ وتی کرد ءَ ادا کنت۔ آئی جی ایف سی ءَ بارڈر بند بوہگ ءِ بابت ءَ تران کتگ ءُ ابدوئی ءَ مند ءُ تمپ ءِ مہلوک ءِ روگ ءُ آہگ ءِ واستہ جتائیں گیٹ پچ کنگ ءِ جار ءَ ہوار اسپکان ابدوئی ءَ چہ راہ ءِ پچ کنگ ءِ جار جتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔